مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سی پیک منصوبہ ءِ تاوان دئیگ اوپار کنگ نہ بیت۔ پاکستان ءَ چینی باشندہانی سیکیورٹی یقینی جوڑ کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ چینی باشندہانی سیکیورٹی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ تہی کارانی وزارت، سیکیورٹی حکام، چیف سیکرٹریز ءُ سی پیک اتھارٹی ءِ واکداراں بہر زرتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ 1 کلدار ءِ 32 پیسہ گران بوگ ءَ پد 196 کلدار ءَ سر بوتگ۔ ڈالر ملک ءِ تاریخ ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں فاریکس ایسوسی ایشن ءِ صدر ملک بوستان ءَ رابطہ کتگ ءُ ڈالر ءِ گیش بوؤکیں نہادانی سر دلگرانی درشان کتگ۔ ملک بوستان ءَ گوں مزن وزیر ءَ گوشتگ کہ سرکار لگژری آئٹم ءِ سر جتگیں بندش ءَ ہلاس بہ کنیت۔ پیشتریگیں بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ڈالر داں 200 کلدار ءَ سر بیت، 31 مئی ءَ ارزشتداریں فیصلہ بوگی انت۔ ادارہ پاکستان ءِ سرین ءِ ہڈ زانگ بیت، بلے سرکار ادارہانی افسراں کشگ ءَ انت ءُ باڑہ ءِ مردماں بھرتی کنگ ءَ انت۔ ایف آئی اے حمزہ شہباز، فریال تالپور ءُ آصف علی زرداری کیسانی ہلاس کنگ ءَ انت۔ پنجاب سرکار نیست ءُ انگت ءَ کابینہ جوڑ نہ بوتگ۔ ایم اے جناح روڈ ءَ بولٹن مارکیٹ ءِ نزیک ءَ تراک ءِ سبب ءَ زالبولے بیران ءُ 10 مردم ٹپی۔ تراک ایم اے جناح روڈ ءَ بولٹن مارکیٹ ءَ نیو میمن مسجد ءِ نزیک ءَ بوتگ۔ پولیس ءِ گوشگی کہ تراک ءَ پولیس وین نشانگ جوڑ کنگ بوتگ، ٹپی نزیکیں اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ چین ءِ مزن وزیر لی کیانگ ءَ گوشتگ کہ چین پاکستان ءِ مالی استحکام ءِ برجاہ دارگ ءِ واستہ کمک تعاون کنت۔ مزن وزیر شہباز شریف ءُ چین ءِ مزن وزیر لی کی کیانگ ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بوتگ۔ مزن وزیر ءَ گوں چینی مزن وزیر ءَ کراچی یونیورسٹی ءِ ناشرکاری ویل ءِ سرا بژن درشان کتگ۔ ہیٹ ویو کی وجہ سے ہم نے جو ہے نا، پچھلے ہفتے بھی ایک ایڈوائزری جاری کی تھی اور ہفتے والے دن بھی ہم نے دوسری ایڈوائزری جاری کی ہے کہ آنے والا ہفتہ جو ہے نا، وہ گرم ترین ہوگا۔ تو ہم پورے پاکستان کو فوکس کر رہے ہوتے ہیں۔ محکمہ موسمیات ءَ تیوگیں ملک ءَ ترندیں گرم ءِ پیشگشی کتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ءِ گرم بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ سندھ ءِ ضلع جیکب آباد، سکھر، لاڑکانہ، خیرپور ءُ ایدگہ ضلعاں درجہ حرارت 48 ءَ داں 50 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان انت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ جہد کنگ ءَ کہ بلوچستان ءَ گیش لین پجارینگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءِ شہری ءُ کوچگی دمگاں لین ءِ جاورانی گہتر کنگ بہ باں۔ بلوچستان ءَ لین ءِ بلانی عدم ادائیگی مزنیں جیڑہ انت۔ بلوچستان ءَ لین ءِ بلانی مد ءَ ارباں کلدار وامدار انت۔ ملک ءَ اے وہد ءَ طلب گیش ءُ لین ودی کنگ بوگ ءَ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ہما کہ غدار گوشگ بیت، آ سرکار ءَ کایاں۔ ما وتی تیوگیں سیاسی زند ءَ ہچ کس غدار نہ گوشتگ۔ پاکستان جوڑ بوگ ءَ 10 سال ءَ پد اے رسم بندات بوتگ ءُ باید انت نوں اے ٹرینڈ ہلاس کنگ بہ بیت۔ بحریہ ٹاؤن ءِ نیمگ ءَ 50 کروڑ کلدار ءِ القادر یونیورسٹی ءِ واستہ زمین دئیگ بوتگ۔ یونیورسٹی ءِ واستہ ہما ٹرسٹ ءَ زمین دئیگ بوگ ءَ آ ٹرسٹی عمران خان انت۔ چاغی ءَ سہروک ءِ نادراہی شنگ بوتگ۔ سہروک ءِ نادراہی ءَ چاغی ءِ دمگ ءِ کلی محمد عمر ءِ سئے چک بیران۔ چرے وبا ءَ مزنیں کساسے ءَ چک اثرمند انت۔ دمگ ءِ جاہمنندانی گوشگ انت کہ دمگ ءَ جان سلامتی ءِ ہچ وڑیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ چک سہروک ءِ نادراہی ءِ آماچ انت۔ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ بوگ ءَ نہ انت۔ بارکھان ءِ یونین کونسل وٹاکڑی ءَ آروسی مراگش ءَ برزی تیرگواری ءَ 14 سالی ورناہے بیران، یک مہمانے تیرگواری ءِ سبب ءَ ٹپی۔ ٹپی طبی کمک ءِ ہاترا ڈی ایچ کیو اسپتال بارکھان ءَ سر کنگ بوتگ۔ آئی ءِ جاور نگیگ بوتگ ءُ آ ڈیرہ غازی خان ءَ ریفر کنگ بوتگ۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ محکمہ پبلک ہیلتھ مہلوک ءِ ورگی ساپیں آپ ءِ پجارینگ ءَ بے سوب۔ پبلک ہیلتھ گوں ڈیرہ مراد جمالی ءِ مہلوک ءِ کتگیں وعدہ وفا نہ کتگ۔ مہلوک ءَ چہ واٹر سپلائی آپ رسگ ءَ نہ انت ءُ مہلوک ءَ تالابانی لیگاری آپ ءِ ورگ ءَ لاچار انت۔